ملاطف حميدي بمناسبة زفافه الميمونة. ألف مبروك العريس الغالي ملاطف حميدي. كما أقدم أبيات شعرية للحضور، وكل واحد من الحضور يهديها لحبيبة قلبه، وأنا أهديها من قلبي لقلب العريس. اسمع يا عريس، وأنت يا عريس أهديها من قلبك لحبيبة قلبك. أين كانك؟ ليش تبعد عن كيانك؟ من سمح لك هكذا تحكم علي؟ ليش ترحل؟ ليش تحرمني حنانك؟ كيف قلبك طوعك تقسى علي؟ هكذا فجأة تغادر من مكانك، طول هذا الوقت ما تسأل علي. ليش ما حبيت من حبك وصانك؟ ليش ترحل وانت أغلى ما لدي؟ لا تجيني بس خاف الله فيني، خاف ربك هذا راي في شخص حبك. حس فيني قبل ما تفقد حنيني، حبني حتى ربع ما بين حبك. يا مشاعر حاسبي لا تقتليني، وانت يا محبوب قلبي خاف ربك. انت من افنيت في حبك سنيني، اي حين عتحبني من وسط قلبك. شات غادر سهل، يلا روح غادر، قلبي تعود على العيشة بدونك. عيش سافر واعتبرني شخص عابر، لن تراوي الفراق الله يصونك. انت اصلا هكذا واصل مهاجر، ما الجديد الهجر اسمح من فنونك. لا تسوي بالفرق فارح وطاير، شفت خيبات الامل داخل عيونك. ايش باقي بعد ما تعلن فراقي؟ روح يلا كل من يمشي طريقه، شا تلاقي شخص مثلي ما تلاقي. لا تغالط بالقصص جيل الحقيقة يا حبايبه، جوفكو وثاقي. وانت يا محبوب لو تسمح دقيقة هاد قبله لجل ما تنسى مذاقي. عاشقك لحظة فراقك جفريقة، عاشقك لحظة فراقك جفريقة. سافقوا صلوا على رسول الله. ما شاء الله عليك. قال انت الجمال الذي مرسوم بالمسطرة، ما يتركك غير شخص ما تدعي عليه. قال انت الجمال الذي مرسوم بالمسطرة، ما يتركك غير شخص ما تدعي عليه. بذي الجمال انت قادر تعلن سيطرة، ونواجهك جيش في نظرة وتقضي عليه. صوتك الحالة سلاح الله ما أخطره، الأسر والسلب هذا بعض مما لدي. يا حضر من بعد ليلة حالك ممطرة، الله من حسرة اللي يضيعك من يدي، الله من حسرة اللي يضيعك من يدي. وسلامتكم حبايبكم. ثامر أبو الغيث الجبل. ما شاء الله تصفيقه يا شباب، تصفيق يستاهل. ما شاء الله الله يصونه. ما يتركك غير شخص مبتدع عليه.